ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىرغاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2022-يىل 9-ئاينىڭ 23-كۈنى، ۋەتەنداش. ئاندىن بۈگۈندىن باشلاپ دېگۈدەك ھاۋا سۆرۈن ياكى ھاۋانىڭ ھېلىقى دىمىق ۋاقلىرى، ئىسسىق ۋاقلىرى تۈگىگەندەك تۇرىدۇ. سۆرۈنلىشىپ قالدى، ۋەتەندىشىم، بۇ بىر. ئىككىنچىسى، ۋەزىيەت توغرىسىدا بىر كەلىمە سۆزلىسەك، ھازىر يەنە بېيجىڭ تەرەپتىن، يەنى جۇڭگو تەرەپتىن كېلىۋاتقان خەۋەرلەر كۆپىيىپ قالدىكى، ئەمدى بۇنىڭ راست ياكى يالغان ئىكەنلىكىنى بىلگىلى بولمايدۇ. بىراق ئەمەلىيەتتىكى ھەرىكەت، ئىپادىلەر بۇ چاتاق تۇرىدۇ، چاتاق. مەسىلەن، دېدىكى، جياڭ شىكې شۇنداق دېدىكى، ھازىر مەركەزدە تۈنۈگۈن 21-كۈنىمۇ بىر ھەربىي ئىشلار يىغىنى ئېچىلىپتۇ. يەنى دۆلەت مۇداپىئەسىنىڭ نېمە ماۋزۇدا ئېچىلغان بىر يىغىن ئىكەن. بۇ يىغىنغا شى جىنپىڭ قاتناشماپتىمىش. ئۇنىڭ ئۈستىگە شى جىنپىڭنىڭ ئەڭ يېقىن كۆرۈپ، يېقىندىلا دېگۈدەك، دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى مىنىستىرى قىلىپ تەيىنلىگەن ۋېي فېڭخې دېگەن بۇ گېنېرالىمۇ قاتناشماپتىمىش. بۇ ئىككى كىشى ھەربىي ئىشلار يىغىنىغا قاتناشمىسا، مەسىلەن، ئوچۇق ئېيتقاندا، جاڭ سىنجەينىڭ، ياق، جاڭ فېڭشىكېنىڭ سۆزى بىلەن ئېيتسىڭىز، بۇ بىر يىلدىن بېرى ھەربىي ئىشلار يىغىنىمۇ ئېچىلمىغان ئىكەن. ئاندىن ئۈچىنچى ئالامىتى، جاڭ فېڭشىكېنىڭ ئۈچىنچى سۆزلىگەن سۆزىدىكى بىر ئالامەت، يېقىندا شەرقىي شىمال ياكى شەرقىي شىمال ھەربىي رايونىنىڭ قوماندانى لى چياۋمىڭ دېگەننى ئەمەلىيەتتىن ئېلىپ تاشلىغان ئىدى. چۈنكى ئۇ يەردە ئايروپورتتىمۇ قايسى بىر يەردە بىر ئوق ئېتىشىش يۈز بېرىپ، يەنە خىلمۇ خىل چۈشەندۈرگەن سىياسىي ئۆزگىرىشمۇ ياكى ھەربىي ئۆزگىرىشمۇ دەپ. شۇنىڭدىن كېيىن بۇ لى چياۋمىڭ دېگەننى ئەمەلدىن ئېلىپ تاشلىغان ئىدى گېنېرال. تۈنۈگۈنكى ئېچىلغان يىغىندا ئەمەلدىن ئېلىپ تاشلانغان، ئورنىغا باشقا بىر گېنېرال دەرىجىلىك ئەمەلدار تەيىنلەنگەن شەرقىي شىمال ھەربىي ئوكروگىنىڭ ياكى رايونىنىڭ باشلىقى لى چياۋمىڭ دېگەن بۇ يىغىنغا قاتنىشىپتۇ. شى جىنپىڭ ئۇنىڭ ئەمەلدىن ئېلىپ تاشلىدى، لى چياۋمىڭ دېگەن يىغىنغا قاتنىشىپتۇ. بۇ ھەقىقەتەن كىشىلەرنى ئويغا سالىدىغان ئىش بولۇپ قالىدۇ، ۋەتەندىشىم. بۇنىڭ سەۋەبى نېمە دەپ. ئەمدى ئۇنىڭغا جاڭ فېڭشىكې ئۆزبېكىستان، سەمەرقەنتتىكى كۆرۈشۈشلەر ۋە قايتىپ كېلىشلەرنى بىر قۇر ئەسلىگەندەك بولدى. ئاشۇلارنى سۆزلەپ ئەكېلىپ، تۈنۈگۈن بىز سىلەرگە سۆزلىدۇق. مەسىلەن، 60%تىن ئارتۇق ئاۋىئاتسىيە يوللىرى تاقالدى دېدۇق. ئاندىن بۈندۈرخان تاشقى موڭغۇلىيەگە ئۇچىدىغان ئايروپىلان لىنىيەسى، ھاۋا لىنىيەسىمۇ تاقالدى دېدۇق. بىر سۆزنى سۆزلەپ، مەسىلەن، ھەرقانداق مۇستەبىت ئۆزىگە ئىزباسار قويۇشنى خالىمايدۇ دېگەن سۆزنى ئېغىزدىن چىقىرىپ، ئېنىڭ جاۋابىنى سىلەرگە تولۇق بەرمەپتۇق، ۋەتەنداشلار، كەچۈرۈڭلار. نېمە ئۈچۈن مۇستەبىت ئۆزىنىڭ ئىزباسار قويۇشىنى ياقتۇرمايدۇ ياكى ئۆزىگە ئىزباسار قويمايدۇ دېسىڭىز، ئۇنى چۈشەندۈرۈپتۇق. ھوقۇق پەقەت ئۇنىڭغا باقىۋەندى ئۆمرىيلىك بولۇشى، ئۆلۈمدىن ئۇ ھەرگىز ۋاھىمە يېمەسلىكى، شۇڭلاشقا ئۆزىگە ئىزباسار قويماسلىقى كېرەك. بۇ مۇستەبىتنىڭ نەزىرىدىكى ئىش. شۇنىڭ ئۈچۈن ماۋزېدۇڭ لى شاۋچىنى ئەينى چاغدا دۆلەتنىڭ رەئىسى دەپ قويۇپ، ئۆزىنى پارتىيەنىڭ سېكرېتارى دەپ قويۇپ، بۇنىڭغا چىدىماي، لى شاۋچى دېگەن ئادەمگە قارشى 10 يىللىق مەدەنىيەت ئىنقىلابىنى باشلىدىغۇ، ۋەتەنداش. ئەمدى لىن بياۋ مەسىلىسىگە كەلگەندە، ھازىر خىلمۇ خىل، خىلمۇ خىل ھېكايىلەر. لىن بياۋنىمۇ پۇتۇڭشۈەي، مۇئاۋىن قوماندان دەپ قويۇپ، ئۇنىڭغا چىدىماي ماۋزېدۇڭ دېگەن بۇنى جوۋ ئېنلەي، ۋەزىر جوۋ ئېنلەي بىلەن بىرلىشىپ ئۆلتۈرۈشنى قەستلىدى. ئۆلتۈرۈشنىڭ بىرلا يولى ئۇنى قاچۇرۇش. يا ئۇنى قېچىشقا مەجبۇرلاش. شۇ ئەھۋالغا چۈشۈرۈپ قويۇش، ئۇنىڭدىن كېيىن ئېتىش. ھازىر بۇ توغرىدا تېخى ھېكايىلەر تۈگىمىدى. يېقىندىلا بۇ ئايروپىلان ئۇچۇپ، ۋىندىرخان تەرەپكە، تاشقى موڭغۇلىيەگە يېتىپ بارغىنى راست. جۇڭگونىڭ چېگراسىدىن ئۆتۈپ، تاشقى موڭغۇلىيەگە كىرگەندىلا كەينىدىن راكېتا قويۇپ بېرىشكە بۇيرۇق بەرگەن جو ئىللەي دەيدۇ. دېمەك، بۇ سۇيىقەستنى جاۋ ئېنلېي بىلەن ماۋزۇدۇڭ پىلانلاپ چىققان بولدى، ۋەتەنداش. تۈگىدى بۇ ھېكايىمىز. شۇڭا مۇستەبىت ئۆزىگە ئىزباسار قويۇشنى ھەرگىز خالىمايدۇ بۈگۈن قارىغان. رەئىس شى جىنپىڭنىڭ ئىزباسارى كىم؟ يوق. ئۇ 12 يىل ئىشلەپ بولدى، 10 يىل ئىشلەپ بولدى. ھازىر ئۈچىنچى قېتىم يەنە سايلىنىمەن دەۋاتىدۇ. ئۇنىڭ ئىزباسارى كىم؟ يوق. مۇمكىن ئەمەس. ھازىرقى پارتىيەنىڭ ئىچىدە ئەمدى يېقىندىن تاللىساڭمۇ مۇمكىن ئەمەس، يىراقتىن تاللىساڭمۇ مۇمكىن ئەمەس. 12 يىل ۋاقىت ئۆتۈپ كەتتى. سەن ئىزباسارنى 12 يىل ئۆزۈڭگە ئەگەشتۈرۈپ كېلىشىڭ كېرەك ئىدى. شۇڭا مۇستەبىت ھاكىمىيەتنىڭ گۇمران بولۇشى، يىمىرىلىشى دېگەن سۆزنىڭ مەنىسى، ۋەتەندىشىم، ئىزباسار يوق، ئىزباسار قويالمايدۇ. كېيىن ئاندىن ئوردىدا ھوقۇق تالىشىش ئەۋج ئالىدۇ، كۆتۈرۈلىدۇ، زىددىيەت ئۆتكۈرلىشىدۇ، ھەر قانداق ھاكىمىيەت ھالاك بولىدۇ. مۇستەبىتلا بولىدىكەن، ھەر قانداق ھاكىمىيەت ھالاك بولىدۇ. مۇشۇنداق ئىش. ھازىر ئەمدى قاراڭ، مانا جاڭ سىنجې ئەمەس، جاڭ سىنجېنىڭ بۈگۈن خەۋىرى كەلدى، كېچىكىپ قالدى، كۆرەلمىدىم. ئۇنىڭ پىكرىمۇ، قويغان ماۋزۇمۇ مۇشۇنداق تۇرىدۇ. ھازىر رەئىس شى جىنپىڭنى چېكىندۈرەمدۇ؟ چېكىندۈرۈلدىمۇ؟ ياكى 20-قۇرۇلتايدىن بۇرۇن بىر تەرەپ قىلىنامدۇ دېگەن گەپنى جاڭ سىنجې قويۇپتۇ. جاڭ فېڭشىكې دېگەن يۇقىرىقى ھېكايىنى سۆزلەپتۇ، ۋەتەندىشىم. شۇنىڭغا ئاساسلانسىڭىز، مەسىلەن، سىز سوئال قويۇپ بېقىڭ، سەن ھەربىي كومىتېتنىڭ رەئىسى ئىكەنسەن، دۆلەت مۇداپىئەسىگە تەئەللۇق ياكى دۆلەت مۇداپىئەسى ئارمىيەنى زامانىۋىلىشىشقا تەئەللۇق بىر يىغىنغا سەن نېمىشقا قاتناشمىدىڭ؟ مانا مۇنداق سوئال قويىسىز، ۋەتەندىشىم. ماقۇل، سېنىڭ ئىشىڭ چىقىپ قالغاندا يا ئاغرىپ قالدى دەيلى، يا باشقا ئىش دەيلى. ئۇنداقتا سەن ئۆزۈڭ ئۆستۈرۈپ، ئۆزۈڭ كۆتۈرۈپ، ھەربىي ئىشلار ياكى دۆلەت مۇداپىئە قوماندانلىقىغا قوماندان قىلىپ تەيىنلىگەن ۋېي فېڭخې دېگەن بۇ يىغىنغا نېمىشقا قاتناشمىدى؟ ۋېي فېڭخې دېگەندىن جاڭ فېڭشىكې نېمە دېدى؟ بىرى تەيۋەنگە قاتتىق قول سالىدىغان ئادەم ۋە شۇنداق قاتتىق قول سېلىشنى تەشەببۇس قىلىدىغان ئادەم دېدى. ئىككىنچىسى، ئامېرىكىغا قارشى تۇرۇشنى، ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب دۇنياسىغا قارشى تۇرۇشنى تەرغىب قىلىدىغان، تەشەببۇس قىلىدىغان ئادەم دېدى. چۈشەندىڭىزمۇ، ۋەتەنداش؟ شۇنداق ئادەم بولغانلىقى ئۈچۈن ۋېي فېڭخې گېنېرال دېگەننى دۆلەت مۇداپىئەسىنىڭ مىنىستىرلىكىگە رەئىس شى جىنپىڭ تاللىغان بولىدۇ. بۈگۈن تۈنۈگۈن ئېچىلغان ھەربىي ئىشلارنىڭ تەرەققىيات يىغىنى توغرىسىدا ئېچىلغان يىغىنغا ياكى رەئىس شى جىنپىڭ يوق، ياكى ۋېي فېڭخې يوق. ئۇنىڭ ئەكسى، رەئىس شى جىنپىڭ يېقىندىلا ئەمەلىنى ئېلىپ تاشلىغان لى چاۋمىڭ دېگەن ئادەم ئالدىنقى رەت دېڭىز ئارمىيەسى گېنېرالىنىڭ سول تەرىپى، ئاندىن قۇرۇقلۇق ئارمىيەسىنىڭ يەنە سول تەرىپى، ئۈچىنچى ئادەم بولۇپ قاتاردا ئولتۇرغان گەپ. بۇنىڭ سەۋەبى نېمە؟ تۈنۈگۈن ئېلىپ تاشلىدىڭ ئەمەلدىن، بۈگۈن بۇ ھەربىي ئىشلار يىغىنىغا ئۇنى يەنە چاقىرىپ قالدىڭ. چاقىرغان كىم؟ رەئىس شى جىنپىڭمۇ ياكى ئىككىنچى بىر قول؟ كۆتۈرۈلۈپ چىققان ئىككىنچى بىر قول بۇ ئادەمنى بۇ يىغىنغا چاقىردى. ئۇنداقتا، ئەگەر مۇشۇ پاكىتلارغا قارىسىڭىز ھازىر، جۇڭگودا، جۇڭنەنخەيدە ئۆزگىرىش بولۇۋاتقانلىقىنى، بەلكى بۇ ئۆزگىرىشنىڭ باشلانغانلىقىنى، تېخى رېئاكسىيە دەۋرىگە كىرمىسىمۇ، بىر-بىرى بىلەن ئېلىشىدىغان، ياقىلىشىدىغان دەۋرگە كىرمىسىمۇ، بۇ ئىشنىڭ باشلانغانلىقىنى، 10-ئاينىڭ 16-كۈنى 20-قۇرۇلتاينىڭ چاقىرىلىدىغانلىقىنى، بار يوق بىر ئاي ۋاقىت. مۇشۇ ۋاقىت ئىچىدە پارتىيە ئىچىدە مۇشۇنداق ئۆزگىرىش بولدى دېسە، ۋەتەنداش، تۈنۈگۈنكى 60%تىن ئارتۇق ھاۋا يوللىرىنىڭ نېمىشقا تاقالغانلىقىنى، ئۇنىڭدىن كېيىن قاتناش ئىشلىرىنىڭ ھەممىسىنى ھەربىي باشقۇرۇشقا ئۆتكۈزۈپ بەرگەنلىكىنى چۈشىنىشكە بولىدۇ. بۇ ئۇرۇش قىلماقچى زادى كىم بىلەن؟ گەپنىڭ پوسكاللىسى مانا مۇشۇ يەردە، ۋەتەنداش.